سلام كورة تلتي خمي قنيهم لو ما عندهم كم تلمون حدشن ما نجا قرص زخون زعبات حيز لكم أتسأله سبر زينا حويسو سبر زينا حيزنا تمنيسنا زلنا ناي دكتور دبرت إن كلمة يقولوا ما عندي وانا حسابات تبهالو كنشو بيلم تيلكم الله حزون كم كنتش أسر سلسته يكون أنا ون كم دما بتعمل مزارع بخوي نزول بساعة زي أب حرام مريت زنبرو تي بي اف تقادلتي ناب سراوي تجراي بتعمل بزجرم طب ناب تجراي أتيوم نتبهالي مجلس تجراوي النت زخونه أو كورسوان مكاب سؤال ما يأتون نتتخصص يوم أتيوم نتبهالي دما بتعمل نجاجر زجورو ونسي خبرة تقادلتي نسون كنسمعوا إنا خم دمات ناي دكتور دبرت إن جورو ميكائيل بزعوا ناي جوربيت هزبتات زلوا ركب كم دماتهم ناي تمازابالين ناي تحز مثلا زلوا كويناتي مثلا لون تكون قلنا إحنا خم كلام كم كلتش 10 سنين لنا نزبل حد مزرعة وزخنا قال تزاري ولا نساتهم راح تربي لخص معكم إيه سنة مكتال مباركورة تخاتلتي ناي مجمرة مقلونا خوم دخلتي سفر زينا زي تواهيلو زغارة بأيو بأنفت سألمتي أب حرام مريت نبارو تقادلتي تي بي اف ناب تي دي اف آتيوم اللو توم تي دي توم تي بي اف نساتهم دما أمون قدوم زنبارة خياتو دخلهم مكلاكيا دمتيسهم يوم آتيوم نتبهالو يسكيت زينا سمعنا الملس سلام تاني هابلي كبران سبر زينا حيزا إنا تمنيسنا زلنا حزي إنا الله يبنيرنا سبر زينا مسبس حنا قلنا جدا أزو بسرات زي بسم الله حزب تجراي دقن وش تنزلوا تجراوي كنا كافلو سلزلنا كله دسكولو سلزلوا سبر زينا حزنا لكم قريبنا لنا سبر زينانا عرينا هون ديسكاسكن قورئنا شفتات اللونا مرداتات زرزر نيونا يوم بس ميكي ويننا خنقربينا قنتا زينا خقربايه ميكي دقيمنا نكو عترحونا او نحلنا اينا تمليسنا اتينا زلنا بخالي مجلس تجراوينت زخونه او قرصوان مئكاب أو كورسوان حبابير كات صلاحي ناي مدمساس مجلسي أبوتاتهم يوم جيرهم أبسلم تزنورو تجارو حرام مريتي لهم أبسلم تزنور برجت سلم تمخانهم ناي وعلهم مريتيو نجرجن نبع على خافهم ماليس كام تقاس نوري تملسين أنا بنيرنا لبع بيوم ناي صلاحي شرحي ترديهم كن كدينا أنت ولو أي تخودن زبل وا مون تجراوي حاليا كام حز كاللي مصيلكم يلوم مسيوم ناب عد جور قد صغيرهم الله ناب تي دي اف تحويسهم الله زي طرح حقنا يكونن كم خلو نصلاتي رفريفهم صلا اندا تواغوم اندا تكوسو ناي صلاي كبيدن كالين برت واقيمهم زكالهم كله غيرهم نقدميهم زصنحهم صلا اندا صرغو زي حلف مخانو كواغا مخانو كتقملهم مسارحي كم ذلك باديلان بيكون غير كمال مسارح غيرو تግራይን ሙഖዓት ትግራይን መብልሻው ትግራይን ምብታን مسارح غيرو ተቀመሎም ሓሲቡ ዝነበረ ሃንዲዱ ዝነበረ ጸላይ ረፍሪፎም ከመቦታቶም ናወቦታቶም ናብሓቶም ናፍቱ ሰፈር ጅግንነቶም ተመሊሶም ኣለው መሬቶም መሬት ጸለምቲ መሊሶም ከም ዝሕዝዎ ስለ ዝርድኡ ምስቲዲኤፍ ኮይኖም ምስሓቶም ኮይኖም ምስ ዝፈልጥዎ ሚዛን ጅግንነት ዝኾነ ቲዲኤፍ ኮይኖም መሬቶም ከምልሱ مننتهم كخبروا حزبهم وحس كركب أيان ما أجر حزبهم كخنوا كاب سلمتي إننا تقصوا صلاة النار رفرفوا عد جور بس يحمل له زبل زينا إن حزنا متنا زلنا تعمس حق قصيو كرة تختلف مخمتهم عزل لهم أتوم تي بي اف بقى عم فتسلمتي توافيرهم زناورو حزي ناب تي دي اف اتيهم اللو 14 حدد ما اب كبابات صنبل عد جورز بهال خبابات دموق زخونه قابله 5 تجورت لهم ينا تنغرو وعيلو زلو بتعم دس زبل زينا ايو خاوزي بلا دس زبل نغير يلن كلته احوات خباسو خطاخوست داليوم زناورو حزي تعاريهم سلام بسلامه منقدي خمزي خوينهم احوات كوينهم اتي حونتهم مليسهم يغريغره تواهيلهم بحد انفتاو قالسي حيزهم كقتلوا خلوا خاوزي بالعلي دستايلهم كبرات تخاتلتي حزون اتي تا تግራይ تدوليو توم دقا بحد خوينهم حد عينت مسمر هاليوم حد عينت علامه حيزهم خنبرو نقالوسن يمو اتي كلاتنا خندفول زغبا نجر حزون اتوم ترفون اتوم كالي عينت بوليتيكا فلالاي زلومون نا حد موصيهم حد ناي بوليتيكا ريفورم غيروم ناي مرددا مالتيو جست اتي بوليتيكا ملكع تستخاخيلو تግራይ بتعم حاميق زلو خناتات حزي تستخاخيلو بمرددا دامبر بزي متخوخاس كون كم زلو امينو بحد تسليفو خمزي مرأي بتعم دس بالموتهم بتعم فليز ولا زغورو دمات نايلو معنتي ناي تي بي اف منقدي كاب تصلمتي ناب بتركل تግራይ تصلمتون ግን ናፍቶም ቲዲኤፍ ዘለዎ ቦታ خسغرو خلو እቶም መከላከያ ተኩሶም ሎም እዮም ዝበሃል ዘሎ ተኾነ ግን እቶም ቲዲኤፍ ንሳቶም ቲፒኤፍ ንሳቶም
ተታኺሶም ነቲ ብቅድሚት ዝነበረ ዝኸልኦም ፀላኢ ፈንፂሖም እዮም ደምሲሶም እዮም መፅኦም እዩ ዝበሃል ዘሎ ሞ 41 እውን ብስነ ስርዓት ተቐቢላቶም ፅቡቅ ዝኾነ ደሚቕ ኣቀባብላ ገይራትሎም እናተባሃለ ብጣዕሚ ደስ ዝብል እስኪ ክንቅፅል ከለና ከዓ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል እዋናዊ ኩነታት መግለፂ ሂቦ ኣሎ እቶም እዋናዊ ጉዳያት ድማ ብዛዕባ ኣብ ጎረባብትና ዘሎ ርክብ ምስ ህዝብታት ከመይ እዩ ዝብል ሓደ ዛዕባ ልዒሉ ኣሎ ከምኡ ድማ እቲ ሕዚ ዝቀራረብ ዘሎ ኩናት ተኸቢብና ኢና ዘለና እንተኾነ ግን እቲ ሰላም ዝርገፅ ተኮይኑ ኩናት ዝጅመር ተኮይኑ ሕዚ ንሕና ከም 2013 የለና ከም ቀደም የለና ዝብል እውን ዘረባ ሓደ ብጣዕሚ መዘራረብ ዝኾነ ዘረባ ተዛሪቡ ኣሎ ብምቕፃል ድማ ብዛዕባ ናይ ተፈናቐልቲ ወገናትና ናይ ምዕራብ ትግራይን ዝምልከቱን ሕፅር ዝበለ መግለፂ ሂቦ ኣሎ እስኪ ንሱ ሰሚዕና ንመለስ ሞ ቅንጭብ ቅንጭብ ኣቢለ ተሟና ከስምዕኩም በዓል መበል 51 ዓመት በዓል 11 ለካቲት ምጅማር ዝተወደበ ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ልደት ሕወሓትን ኣውፅሕኩም ኣብፅሕና እንትብል ስምዐኒ ሓበን ክብርን ዝለዓለ እዩ ስለ ዘሎ መበገስና ህሉ ኩነታት ትግራይናን ከባብናን እዩ ዝኸውን ያው ንኩሉ ግልፂ ዝኾነ ኣብ ከቢድ ውሽጣውን ግዳማውን ፈተናታት ከም ትግራይ ከም ዘለና ዝፍለጥ እዩ ዘለናሉ መድረክ ንህዝቢ ትግራይ ናይ ህልውና ድሕነት ዝረጋግፀሉ መድረክ እዩ እቲ ጉጅለ ኣብ ስልጣን ዝነበረ ብፍላይ ግዜ ምሕዳር ተቋፂሩ ዝነበረ ሓድነትና ክዝረጉን ብዙሕ ላዕልን ታሕትን ኢሉ ድሕሪ ጉጅለ ብሄራዊ ክሕደት ምውፅኡ ተሓጋጊዙ ንብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ደው ዝበለሉ ስለቶም ስትራቴጂያዊ ዓቕምታት እንብሎም ናብ ሓደ ዝመፅሉ ብሓደ እናተማሃሩ ፕላን እናውፅኡ ናብ ምትግባር ዝኣተወሉ ኩነታት ተፈጢሩ ዓሚ ዘይነበረ ዓቕምታት ሕወሓት ሰራዊት ትግራይ ግዜያዊ ምሕዳር ብሓደ ኮይኑ ከም ኣመራርሓ ንህዝቦም ኣብ ብሄራዊ ረብሓታት ናይ ህዝቢ ትግራይ ብሓደ ዝወፍርሉ ኣብ ከባቢና እውን ዘይተረጋግአ ኩነታት ዝነበሩ ምስ ጎረባብትና እውን ዝሓሸ ርክብ ህዝቢ ንህዝቢ ርክብ ዝፈጠርናሉ ስለዚ ኣብቲ ንዓሚ ዝሓሸ ዝምድናታት ዝሓሸ ሰላም ዝፈጠርናሉ ኩነታት ኣሎ እዩ እዚኦም ሒዝካ ንቐፃሊ እውን ንክትጓዓዝ እውን ዕድል ዝህቡ ክብረ ተኸተልቲ ከም ሰምዑ ዘለኹም እዚ ዝብሎ ዘሎ ብዛዕባ እቲ ኣብ ጎረባብትና ዘለዉ ህዝብታት ምስኣቶም ሰላም ኣብ ምፍጣር ብጣዕሚ ፅቡቅ ዝበሃል ደረጃ በፂሕና ኣለና ምስ ኩላቶም ድማ ሰላም ፈጢርና ኢና ሕዚ ንቅድሚት ከኸይድ ዝኽእል ኩነታት ተፈጢሩ ኣሎ እዩ ዝብለና ዘሎ እቲ ህዝብታት ፍሉጥ እዩ ብኤርትራ ድዮ ኣምሓራ ዓፋር ዘሎ ህዝብታት ማለት እዩ ምስኣቶም ፅቡቅ ርክብ ፈጢርና ኣለና ዝብል እዩ እስኪ ንቐፅል 11 ክነኽብር ተለና ውዕሊ ስምዕ ፕሪቶሪያስ ኣብ ዝተጣሓሰሉ ኮይንካ እዩ ብዘረባ ጥራሕ እንተኾነ ከዓ ብተግባር ተግባር ናይ ጥሕሰት ብብዙሕ መንገዲ ክግለፅ ይኽእል እዩ ግን ብተኽሱን ዝተጣሓሰሉ ናይ ተኽሲ ደመሊ ነይሩ እቲ ተኽሲ ደመሊ ከሪፉ ናብ ወገንና ናብ ሰራዊት ትግራይ ዝተኮሰሉ ናብ ህዝብና እውን ዝተኮሰሉ ዝደብደበሉ ኩነታት ኮይና ኢና ብዙሕ ሓደጋ እውን ዘብፅሐሉ ኩነታት ኮይና ኢና ላዕላውነትና ይከበር ኢና ዘለና ካብ ውሳነ ባይዘወይ እዚ ኣብቲ ፓነል ናይ ኣፍሪካ ሕብረት ስምዕና ተገይሩሉ ኢሉ ከም ዘሎ ብጥሪኡ ላዕላውነት ብዝብል ዘይኮነ ሰፈርቲ ኣትዮም ዘለው ይመለሱ ምዕራብ ትግራይ ኣትዮም ዘለው ሰፈርቲ ናይ ምዕራብ ትግራይ ኣብ ካልኦት ብዙሕ ስለ ዘይነበረ እቶም ዕጡቃት ኣብኣ ዘለውን ብረቶም የውርዱ ካብ ኣምሓራ ዝመፀ እውን ናብ ቦትኡ ይኸይድ ምምሕዳር ይፍረስ ተመዛበልቲ ዘድልዮም ድጋፍን ናይ ፀጥታ ሓገዝን ሒዞም ይእተዉ እዚ እኳ ኣፍሪካ ሕብረት እውን ዝወሰነ እዩ እዚኣ ዝተፈፀም ኢና ዘለና እንታይ ኢልና ኸሊእ ኣብ ዓዱ ተሰዲዱ ኣብ ዓዱ እዩ ተፈናቂሉ ናብ ቦትኡ ክምለስ ኣይተገበረን ስለዝኾነ እዚ ፍትሓዊ ሕቶ እዩ ኩናት ዘብል ምንም የብሉ ኩናት ዘብል የብሉን ሰላም ፃውዒት ተረጊፁ ግን ሱቕ ዝበል ትግራዋይ ክህሉ ይኽእል መንነትካ ናይ ምጥፋእ እዩ ነበረን ገሮም ኢና እንተኮይኑ ነበረን ኮነ ንኽእል ከም ህዝቢ ንሕና ካብ ምድረ ገፅ ክነጥፍኦም ኢና ኣክታፍ ሽኩርቲ እዮም ዝግብኦም ሓንቲ ነገር ከይሕዙ ዘይኮኑ ዘይሰርሐ ነው ዝሓለፈ ሕዝቢ ንሰርሐ ይኽእል 2013 ኣይኮነን እንዲዮም ኢሎም ሕዝቢ ከም 2013 ኣይኮነን ኣነ እውን ኣብቲ ዝነበርናሉ ዝገደፉና እዮም መስሎም ዘሎ
ስለዚ ኣየድልየናን እያ ታዋና ብሰላም ንወድእ ኩላ ክብረት ተኸታተልቲ ከም ትሰምዑ ዘለኹም እቲ ደብረፅዮን ዝብሎ ዘሎ ነገራት ኣብቲ ዋና ዋና ነጥብታት ዝተማዕኹም ይመስል ነይሩ ኣብ ጎረባብትና ዘለዎና ርክብ ኣማሓይሽና ዘለና ፅቡቅ ኩነታት ኢና ንርከብ ይብል ኣሎ ከምኡ ድማ ከም 2013 የለና ዝብል ዓይነት ጉራ ደንበሉ ወይ ከዓ ካሊእ ንበሎ ብቻ ከምዚ ዓይነት ነገራት እዩ ኮይኑ ዘሎ እዚ ኣፕዴት እውን ዝመስል ክብረት ተኸታተልቲ እንታይ ንግን ሎማዕ ዝነበረ ንምድላው ብዛዚ መለኹ ዝምድላው ተፈቲኹም ኻ ሰብስክራይብ እና ላይክ ምግባር ከይትርስዑ ሰላም